አንድ ሰው ጠየቃቸው ያ ረሱላህ ምን ብለን ሰላትና ውርድ ወደ እርሱና ወደ ቤተሰቦቹ ዑመርና አቡበክር አሊ ሶስቱም ቢመጡ አንድ ነገር ስጠኝ ብለው አንድ ነገር ቢጠይቁኝ አለ ይህች ሰላት አለ ነቢ በሰላት ያለችው التحيات لله والصلاه عبده ورسوله كان بኋላ اللهم صل على محمد هذا ركن من اركان الصلاه اصلا اني مؤمن ነኝ የሚል ሰው ሙስሊም ነኝ የሚል አንድ ትልቅ ምሰሶ የነቢያችን ቤተሰብ መውደድ አለበት የነቢያችን ቤተሰብ መጥላት ማለት አንድ ትልቅ የኒፋቅ ምልክት ነው አሉ اهل السنه والجماعه يعني من مات اهل السنه والجماعه امير المؤمنين ሆኖ 10 አመት ከ6 ወር አገሩን አልገዙም نعم እና ምን ያደርጉ ነበር እኔ የነቢያችን ዘር አለኝ የሚል ሰው እውነተኛ ማረጋገጫ ከሌለው ይህ ማለቱ ትልቅ ወንጀል ነው አሉ جاء البشير فأقبلوا قربا አንድ ጦርነት ታስሮ ወደ መኪና ወደ መካ አንድ ጊዜ አገባሉ እና ያገባበት سعد الأنصار ላለው እኔ እውነቴ ነው እና نحب هذه الربوع ነቢያችን ሰለላሁ ግን ያው سيدي አንድ ጸጉር በአቡበከር ደረት አንድ ጸጉር حنينهم واليوم تاريخ السعادة يبتدي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين فالسلام عليكم ورحمة الله وبركاته ወንድሞችና እህቶች እንግዲህ የነቢያችን ባለደረቦች በሚል ርዕስ እየቀጠልን ነው ባለፉት 7 ምዕራፎች ስለ ጠቅላላ የሰሃባ ሁኔታ በሙሉ በአጠቃላይ ሆነው እንትኑ መግለጫ ሰጥቼ ነበር يعني 140 ደቂቃ አለፈ ማለት ነው 7 ምዕራፍ አሁን ቀጥታ ወደ ነቢያችን ሰለላም የቤተሰቦቻቸው አህል ቤት ነብይ ሰለላም ወደዛ ገባና ትንሽ መግለጫ ሰጥቼ ወደ ሰሃባ ሄዳለሁ ኢንሻአላህ آل بيت النبي صلى الله عليه وسلم يعني أو نقول أهل بيت النبي صلى الله عليه وسلم أو آل بيت النبي صلى الله عليه وسلم يا نبياتشن زمدوچنا قرب يهونو زمدوچاچو يقول سبحانه وتعالى في القرآن سل نبياتشن بيتسب سناغر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا إلى بسورة الأحزاب الله سبحانه وتعالى نبينا صلى الله عليه وسلم بيتسبوچاچو بمولو يعني قرب يهونو بيتسبوچاچو الله سبحانه وتعالى ليطهراچونا لياصداچو يفلغال ان اهل بيت النبي صلى الله عليه وسلم عند اهل السنه والجماعه የነቢያችን ዘመዶች ተብለው በአህል ቤት የገቡ ዑለማዎች ኺላፍ አለ ዑለማዎቹ በ3 4 ነው የተለያዩ ላኪን እኔ በአጠቃላይ ልንገራችሁ መጀመሪያ ደረጃ የነቢያችን ሚስቶች አህል ቤት ናቸው ወይም يعني በአህል ቤት ክልል ይገባሉ ማለት ነው ልጆቻቸው የነቢያችን ልጆች ففي سورة الأحزاب من إلى الله سبحانه وتعالى يا أيها النبي قل لأزواجك بنبياتشن مستوች ጀመረ እነዚህ ናቸው እንግዲህ አህል ቤት የሚባሉ قل لأزواجك إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالين أمتعكن وأسرحكن سراحا جميلا እና እንደዚህ ብሎ ሲቀጥል በመጨረሻ ምን አለ وقرن في بيوتكن يعني የነቢያችን ሚስቶች ከቤት አትውጡ አትከሸፉ يعني አትገለጹ እንደዚህ ከቤት አትውጡ ይላሉ ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا بزيه آية እንግዲህ በነቢያችን ሚስቶች ጀመረና ከዛው ኋላ يعني أهل بيت አላቸው ማለት ነው طيب أهل بيت النبي صلى الله عليه وسلم የነቢያችን ቤተሰብ የሚባሉ መጀመሪያ ልጆቻቸውና ሚስቶቻቸው
ከዛ በኋላ طبعا ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሃሽሚ ናቸው ከሃሽም ቤተሰብ ናቸውና የሃሽም ልጆች ሙእሚኖች ከሆኑ እነሱም የነብያችን ዘመድ ናቸው ለምሳሌ العباس ابن عبد المطلب የነብያችን አጎት ናቸው وعقيل ابن أبي طالب وعلي ابن أبي طالب آل جعفر ابن أبي طالب آل الحارث ابن عبد المطلب የነዚህ አሁን የጠቀስኳቸው የነዚህ ቤተሰቦች ልጆቻቸውና ልጆቻቸው በሙሉ የነብያችን ቤተሰቦች ናቸው ምክንያቱም ያጎታቸው እንትን ልጆች ናቸው طيب آل أبي لهب ካፍር ነው የሞተው ግን يعني ልጆቻቸው ነበሩ የልጆቻቸው በነብያችን ያመኑ ማለት ነው على كل حال የነብያችን ቤተሰብ ተብሎ በዚህ አያ አሁን የቀራሁት አያ የገቡ ሚስቶቻቸውና ልጆቻቸው በቅድሚያ ይመጣሉ ከዛ በኋላ ያጎቱ ልጆቻቸውና እንደዚህ መሳሰሉ ናቸው يقول ابن تيمية آل بيت رسول الله صلى الله عليه وسلم لهم من الحقوق ما يجب رعايتها نعم የነብያችን ቤተሰብ ሐቅ አላቸው በከፍተኛ ደረጃ እንድናያቸውና የተከበረ يعني የላቀ ክብር እንድንሰጣቸው ታዘዘናል በአላህ Subhanahu Wa Ta'ala طيب كذا بحالا يقول النبي صلى الله عليه وسلم عند سو طيقاچو يا رسول الله من بلن صلاتنا ورد ودرسونا ወደ ቤተሰቦቹ እንዴት አድርገን ሰላት على النبي እናርግ ብሎ ጠየቃቸውና ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነገሩት የነገሩት አሁን በአተህያቱ ስናስር የምንለው እሱ ነው يقول النبي صلى الله عليه وسلم قولوا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد እንደዚህ ብላችሁ ለኔና ለቤተሰቦቼ ሰላትና ሰላም አውርዱልኝ አሉ وعن شريك ابن عبد الله وهو من أتباع التابعين قال አንዱ ከነዛ ሳሊሖች ነው በነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጊዜ ነበረው ምን አላሉ يقول لو نعم وسألني على حاجة يعني عمرنا أبو بكر علي ሶስቱም ቢመጡ አንድ ነገር ስጠኝ ብለው አንድ ነገር ቢጠይቁኝ አለ لو جاءني أبو بكر وعمر وعلي وسألني كلا على حاجته لقدمت حاجة علي إن أبو بكر يبلطال كعلي عمر يبلطال كعلي الزهلاي جن علي بن أبي طالب ينبياتشن بيتسب سلهونه كنسو أسقدمي مسطو علي هنا لالي نعم لقدمت حاجة علي لقربه من رسول الله صلى الله عليه وسلم وأبو بكر وعمر أفضل من علي نعم لكن علي بن أبي طالب من أهل البيت إلال طيب نبين أشياء عن آل بيت النبي صلى الله عليه وسلم لمن دنو የነብያችን ቤተሰብ ብለን አሁን ለመግለጽ የምንሞክረው ምንድነው ሰበቡ ምንድነው ብንል መጀመሪያ أن الرسول صلى الله عليه وسلم أوصى بآل بيته ነብያችን ከመሞታቸው በፊት አደራ በቤተሰቦቼ እባካችሁ አክብሯቸው የሚሉት ነገር ስሙትና የሚገባ ሐቅ አላቸው ብሎ ወሲያ ተተነው የሄዱ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሁለተኛ ሰበብ ደግሞ لنبين أن بعض الناس ሁለተኛ ሰበብ ስለ ነብያችን ቤተሰብ ለመናገር ያበቃኝ ምንድነው ሁለተኛው ሰበብ ብዙ ሰዎች አሉ አሁን የነብያችን እንትናለን ዘራለን ይያሉ በል ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለምና ለቤተሰቦቻቸው ከሚገባቸው በላይ እንትን ይሰጣሉ يعني في ناس تعبد الحسين تعبد الحسن تعبد كذا يعني وده عباده درس እስከደረስ እንትን ስለሄዱ እና ይህን ለመግለጽ ነው የፈለኩት بعض الناس يغلون في آل بيت النبي صلى الله عليه وسلم كم يقباتشو بلاي فطر كوناتشو حتى النبي صلى الله عليه وسلم فطر ناتشو سو ناتشو باريا ناتشو እንዲያውም باريا يا الله باريا ناتشو نبي ناتشو ልጆቻቸው እንደዚህ ናቸው እንጂ ለኢላህና ለአላህ የሚገባ ነገር አንሰጣቸው ይህን ለመግለጽ ነው طيب إذا نطرح الموضوع لتقرير عقيدة أهل السنة والجماعة يا أهل السنة والجماعة سلب النبياتشن بيتسب من أستيعت الله شو من أقوام الله شو يهن لما جلس يفلكوت على بيت النبي صلى الله عليه وسلم
في كتاب الله عند سماتشوت إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا ومما يدل على فضلهم في سنة الرسول صلى الله عليه وسلم ما رواه البخاري فضل الله شو بلتأت الله شو يا نبياتشن بيت سب نعم ما رواه البخاري ومسلم عن أبي حميد الساعدي رضي الله عنه قال أنهم سألوا رسول الله صلى الله عليه وسلم فقالوا يا رسول الله كيف نصلي عليك قال يسمى شوت نجر اللهم صل على محمد وعلى آل محمد إن دزبلا شول لجزء صلاة سلام أورد لنيالو وفي البخاري ومسلم أيضا من حديث كعب رضي الله عنه قال قلنا كيف الصلاة عليكم أهل البيت نعم قال اللهم صل على محمد إن بزو سوش أيقواتشو للنبي صلى الله عليه وسلم ملساتشو بهلو يتطيقوت جزء يهن أهون يسمى اللهم صل على محمد وعلى آل محمد بأتحياته من نارجو السنو مالتنا طيب كذب هلا وذهب جماعة من الفقهاء أن عند علماء شو بتلي الحنابلة وغيرهم كثير من العلماء يجي الصلاة على النبي بصلاة يالتشو التحيات لله والصلاة عبده ورسوله كلام بهلا اللهم صل على محمد هذا ركن من أركان الصلاة يهن يتوي صلاة بمولو كانسل هونوال صلاة على النبي بنتنو بزوع علماء يميلوت هي ركن عند يصلاة مسسونو متو يلبنم قالوا طيب محبة آل البيت أصل من أصول العقيدة أصلا إني مؤمن نن يميل سو مسلم نن يميل عند تلك مسسو يا نبياتشن بيتسب مولد اللبت يعني انبكالو نفسه مسجدد اللبت نبياتشننا يا نبياتشن بيتسب كله مودد اللباتشو مسلم كهونه والذي نعم يقول النبي صلى الله عليه وسلم منهلو والذي نفسي بيده لا يدخل قلب رجل الإيمان حتى يحبكم لله ولرسوله ننتبه تسووشي مؤمن نن يمل سو ان انت كلبو لله بلو لرسول بلو ان انت المودد اللبت قالوا نبي صلى الله عليه وسلم وقال ايضا في حديث صحيح نبياتنا منالو احبوا اهل بيتي لحبي انن يميود سو ينم بتسب مودد اللبت قالوا نبي صلى الله عليه وسلم ونشهد الله مسكر لن إلى الله إني ونثنو إنا نحب نبيك محمد صلى الله عليه وسلم وأهل بيته نودع شوالن والله بتأم نودع شوالن قال الشيخ الإسلام ابن تيمية إن من أصول أهل السنة والجماعة أنهم يحبون أهل البيت أهل السنة والجماعة يا نبياتشن بتسب كلبنهم يودوا شوالي ويتولونهم ويحفظون فيهم وصية رسول الله صلى الله عليه وسلم نبياتشن يتوت وصية أدرا يروت بدن بأطبقون ميزوت أهل السنة والجماعة سلزي نبياتشننا يا نبياتشن بيتسبوش مودد واجبنا فرضنا إن العلن رابعا بغض آل البيت شعبة من شعب النفاق يا نبياتشن بيتسب مطلات مالت عند تلك ينفاق ملكت نوالو منافق إنسان يا نبياتشن بيتسب ما يود سو هذا إنسان منافق يعني كسلمنا بتأم انتنو أدقانو طيب فعن عبد الله بن عباس رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم لو أن رجلا قام بين الركن والمقام عند سو بمكة هيدو بكعبة سر بزا مقامنا بزا بكعبة تقهونو يعني لو صلى وصام الزهونو بسجدنا بيصومالو ثم لقي الله وهو مبغض لأهل بيت محمد أدخله الله النار نعم يا نبياتشن بيتسب ما يودكو هوني الزا كعبة سر هونو بسجد بيصومم يفلقون نقر عبادة بيادرق يا نبياتشن صلى الله عليه وسلم بيتسب اسكت الله درس بالله يتتألا نقرنو إن بوتاو جهنم هنا لالو أمستنيا من منهج السلف الصالح توقير أهل البيت وعدم الإساءة إليهم إن أهل السنة والجماعة يعني من ما أهل السنة والجماعة يعني نبياتشن يمكتلونا ترو مؤمنو شيهونو إن عند كنزي يمكتلو ثنجر يا نبياتشن صلى الله عليه وسلم بيتسبت أورونجي بمدفو نقر آيان سوهاتشو مالتنو في صحيح البخاري عن أبي بكر الصديق من الوالي ارقبوا
ارقبوا محمدا في أهل بيته سيدنا أبو بكر الصديق باكاتشو أدرا نبياتنا صلى الله عليه وسلم أدرا بلو يهدو اندات ترسوت يا نبياتنا صلى الله عليه وسلم بيتست أكبروتنا أوددواتشو قالوا المعنى احفظوا حقوقهم فلا تؤذوهم ولا تسبوا نعم طيب وجاء في البخاري أيضا أن أبا بكر الصديق نعم رضي الله عنه قال والذي نفسي سيدنا أبو بكر نميلوت والذي نفسي بيده لقرابة رسول الله صلى الله عليه وسلم أحب إلي من أن أصله من قرابتي يعني إني كزمدوشي أبلتشي يعني اموداتشونا زيارة ما درقلاتشو يا نبياتشن بيتسبناتشو إلال كزمدوشي بلا اموداتشو يا نبياتشن بيتسبوشناتشو إلال أبو بكر الصديق وثبت أن عمر بن الخطاب سيدنا عمر بن الخطاب يا أخوة أمير المؤمنين هنا السر أمد كسد السور أقرونا القزم نعم من يدرقون بر كتورنت يتمرك جنزب ورقنا شرق انسسا منا مسيمت زياس كمتوتنا بمجمريا ميجمروت انتنو لما كفافل انتنو امركو يتمركو جنزب مجمريا بنبياتشن بيتسب يجمرو نبر نبياتشن متوال አይደለም እሺ እና ምንድነው በነቢያችን ቤተሰብ ይጀምሩ ነበር አሁን ነቢያችን ሰለላሁ ሞተዋል ግን ሚስቶቻቸው አሉ ልጆቻቸው የልጆቻቸው አሉና ሰይድና ዑመር ኢብኑ ኸጣብ እንዲያው ምን ያደርጉ ነበር ሲያከፋፍሉ ለምሳሌ ለተራ ሰው ሰሃቢ 100 ብር ከሰጡ ለነቢያችን ቤተሰብ አብልጠው 150 200 ይሰጡ ነበር በጣም ያከብሯቸው ነበር نعم ليلى دمو من عقيدة أهل السنة والجماعة أن آل البيت ليسوا معصومين ونتينو بتام أدقنيا هنا نقرنو هنا نقر يا نبياتشم بيتسبوش أي ساساتهم منم ونجل آدرقم يميل حساب كتشنكلاتاتشن موتات اللبن مكنياتهم سوناتشو سودمو يساساتال كل ابن آدم خطاء وخير الخطائين التوابون إذن يعني يبلطوا يما يساساتوا يميبال ነገር የለም የማይሳሳት በእስልምና يعني ان شاء الله ትልቅም ትንሽን በእስልምናችን የማይሳሳት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብቻ ናቸው ላኪን ልጆቻቸውና ቤተሰቦቻቸው ግን ልክ እንደ ሰው ኃጢያት ያደርጋሉ ይመለሳሉ استغفار ያደርጋሉ ልክ እና ማዕሱሚን ማለት ምንም አይሳሳቱም የሚባል ነገር ስተት ነው ሰው ናቸውና طيب وتأمل قوله تعالى እንዲያው ይህችን አያ በደንብ ብትሰማ ويطهركم تطهيرا አላቸው ለቤተሰቦች ምን ማለት ነው يعني ከመጥፎ ነገር ከዘንብና ከወንጀል ነገር ሊያስርቃችሁ ይፈልጋል አላህ Subhanahu Wa Ta'ala يعني ምን ማለት ነው ولو كانوا معصومين ምንም ነገር የማይሳሳቱ ቢኖሩ እንደዚህ ኃይል ነበር Subhanahu Wa Ta'ala لكن አንዳንድ ጥቃቅን ወንጀሎች ምናምን ከዛ የማይርቁ ስለሆኑ ሊያጸዳችሁ ነው አላህ Subhanahu Wa Ta'ala አለ ማለት ነው طيب الانتساب الى البيت እኔ የነቢያችን ዘር አለኝ የሚል ሰው እውነተኛ ማረጋገጫ ከሌለው ይህ ማለቱ ትልቅ ወንጀል ነው አሉ ሱብሃንአላህ العظيم አሁን ብዙ ሰዎች አሉ አና ሰይድ አና مش عارف انا من اهل البيت የኔ ዘር ኮስልሲላ ከነብዩ ነው ከዓሊ ነው ከፋጥማ ነው የሚሉ አሉ አይደለም እሺ እውነት ከሆነ ما في مشكله እውነት ከሆነ እስከ يوم القيامه ዘራቸው የተከታተለ ይሄዳል ላኪን ምንም አይነት ማረጋገጫ የሌለህ ግን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉ يقول النبي صلى الله عليه وسلم من ادعى لغير أبيه فعليه لعنة الله والملائكة والناس أجمعين عند سو يتولد زر يالهوني إنكو كزيهنين قلنا وتولدكو يالو سو يالتولد كنزيكو يتولدكو يالي يا الله لعنة يا ملائكة لعنة يا مؤمن لعنة يورد باتشو ألو وقال النبي صلى الله عليه وسلم من ادعى إلى غير أبيه وهو يعلم فالجنة عليه حرام عند سو محمد يعلي ليج يتبالي يعلي ليج نو أدلم جن ليلا أبات كامتا إنكو يا مصطفى أبات نين يا مصطفى ليج نين كالي سياق على أباتو عالم هنون ويم أباتو لمسالي مصطفى مهون ياكال
لكن أباتو تتو إني إقليل إجنين كالي حرام عليه الجنة إلى النبي صلى الله عليه وسلم سلازي النزي ينبياتشن بيتسبنن ينبياتشن زرالن يميلو ونتنيا كهونة ما في مشكلة لكن زنبلو فترو كهونة جن بتأم أدقنيانو نلالن كذب هلا لا يحل لأهل البيت أخذ الزكاة والصدقة أهل البيت النبي صلى الله عليه وسلم الزكاة أي وسدوم صدقة أي وسدوم عندك أن الحسن ابن فاطمة يا فاطمة هذه جنون هسانو እንደዚህ ያለ ተምራ አገኘና አፉ ላይ ያስገባው እንትኑ ተምሩ ከዛ ነብያችን አይቱና ከህ አሉት አውጣው ከህ እኛ እኮ ሰደቃ አንበላ ምናምን ብለው ከአፉ አስወጡት ማለት ነው طيب ሌላ ليس لأهل البيت خصوصية إذا أذنبوا أهل البيت ከተሳሳቱ እንደ ሌላ ሰው ይቀጣሉ ቅጣት ይገባቸዋል يا فاطمة قالوا نبياتنا أنت فاطمة لجي بنت محمد أنقذي نفسك من النار فإني لا أملك لك ضرا ولا نفعا إلى اللو أنت فاطمة يا محمد لج بالتهنم يا نبياتنا لج بالتهنم أنت يسرس شو وانجل أنت راسش نو متوات أو كالله قا سلزي لب بالي التساساتي الوات مالتنا እሺ እንግዲህ ሰዓቱ ስለደረሰ እዚህ አስቆም አለሁ ኢንሻአላህ ትንሽ ቆይታ እንመለሳለን والله اعلم وصلى الله على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين جاء البشير فاقبلوا ضربا عند ጦርነት ታስሮ ወደ መኪና ወደ መካ አንድ ጊዜ አገባሉ እና ያገባበት ሰዓት الانصار እኔ እውነቴ ነው إنا نحب هذه الربوع النبي صلى الله عليه وسلم قل يا سيدي عند تصور بأبو بكر درت عند تصور حنينهم واليوم تاريخ السعادة يبتدي